ها خاڵ شادڵ چاوم لێکە. دە گیای بخۆ گیای خۆ بەرخە چکۆلەکان. الله هەڵسو دادا عاتفە عاتفە بانگی وەرە وەرە گەرم نییە؟ وەرە. پێوە دێم پێما لە ئەوەڵی کاری ڕەشەوەی دەبوو دەبوو. لە قزبا. وەرە سەرە دەی. وەرە سەرە. تا بابی پورێ ئەوەی لە هۆی بتەکێنە بۆ حیوانات. هەڵە هەڵە بچووکن دادا عاتفەی گوڵی بۆ دێ گوڵی زەردی بۆ بێنە. باشە خدای برادرمان بەرێ. ئاگە گەلاکە هەڵقەندرا بە تا عامرزایی نەداتمێرە. بە ڕۆژم ناتوانم. تلا.